قال ببدع اليوم بالرحمن كافي عباده، خالق الكون ذي عالم وفي يده الحل، واسأله أن يزيل الهم مولى السيادة من مواجع غزتني منها القلب قد مل. بعدها قال أخو مروان معلن حداده، بعدها قال أخو مروان معلن حداده، بعد ذي كان بين الكل يا ناس الأول ذي تركني وفارقني ونال الشهادة، ما توقعت يتركني لحالي ويرحل. ذي تركني وفارقني ونال الشهادة، ما توقعت يتركني لحالي ويرحل. قد وقف قلب أبو سياف من دون إرادة، بعد فرقة نسيم القلب ما عاد تشغل، آح يا قلب ما عاد شي طبيب أو عيادة، يعرف ايش العلاج ذي با يخليني اشكل، حن لك حن يا قلبي ومن دون افاده، حن بعد الذي اشر جوازه وعزل، حن ما حن ابو عطفه وللخصم باده، ما تحن الصياني هي وصوت المعدل، حن حنت معك يا قلب كل القيادة، بعد فرقه جواد كل قلبه بيشعل، حن حنت معك يا قلب كل القيادة، بعد فرقه جواد الكل قلبه بيشعل. بعدكم صار ابو هاني همومه زيادة، بعدكم صار ابو هاني همومه زيادة، والفرح فارقه والضيق عنده توغل، واصبح الاخ ابو بشار ماسك زناده، قال بعد الشهيد يا كل صاحب توكل، واصبح اليوم ابو الزهراء مجهز عتاده، بعد جبهة علم والعلم صابها وزلزل، حارتك يا جواد الكل معلن جهاده، في خطاك انت بانمشي وهذا هو الحل، القلم بعدكم يبكي وينجع مداده، قد بكى في فراقك يا جواد كل بركل، والصلاة والسلام فيها السلا والسعادة، من لساني على طه وهو خير ما دل. سلام.